طبعا اليوم بنعرفكم عن السمك المتواجد حاليا هنا. وش نوع هالسمكه؟ هذا كر، يجي هذا نمونه كبير. ايوه. وهذا صال. هذا فراغو. فراغو، زين. انا وما اعرف. حمامة العيش. حبة العيش، ما حبة العيش، حمامة العيش. وهذه؟ زريدي. قريزي. زريدي. زبيدي. زريدي زريدي. زريدي ما اعرف انا، اعرف هذه صالة. لا، هذا صار. اي نفس الشيء هذا، بس هذا عربي. هذا صال، هذا صال عربي. لا، هذا حياة. خياط. هذا خياط، هذاك صالة. هذا صار. خياط مال الامارات. صار صغير صغير. وهذا؟ صار. وهذا؟ هذا كوبر. كوفر، ها؟ ايوه. شعري. شيري. شعري صغير. ايوه، صار صغير هذا. صال صغير. شيء باقي غير؟ هذا سبت. وش اسمه؟ سبت سبت. سفن سفن. ولا اعرف انا. سفن. سبت. سفن. سبت سبت. وهذا عنفلوس. لا، سبت. فلوس ذا كله نفس الشيء. لكن شو الكر؟ الكر عود. يا ريال، انا مشتري الحين.